یو کے آلی عوام آئی ہوئی ہے تے ساڑے ڈڈیال شہرا وچ جتیاں اور کپڑے نی ڈیمانڈ بہت ہی زیادہ بدھی جانی ہے۔ اساں وی اسے گلا کی تکی تے اج ڈڈیال سٹی آئے ہاں کہ عوام کی اج اساں نویں سو نواں کپڑا چیک کرانے ہاں۔ اس واسطے اساں جاساں ہاں کاظمی پلازہ برادر کلیکشن پر۔ سبھاں سوں پہلے تساں ورائٹی چیک کرو اور سوٹ چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیارے سوٹ آئے ہوئے۔ سوٹ تاں پیارے ہے ہی ہے، نال انہاں نے پرس وی ہے۔ اگر تساں پیسے زیادہ ہوئی جان، پاؤنڈ زیادہ ہوئی جان، او تساں انہاں نے اندر بائی سکنے ہو۔ جیاں لوک ٹک ٹاک پر تکی تے اساں ویڈیو بھیجی نے کہ اے دوپٹہ اساں کی چاہینا آ، تے اے سپیشل انہاں واسطے دوپٹے آندے ہیں جناب، تے اے ہن انگلینڈ کارگو کرساں انشاءاللہ۔ اچھا، انگلینڈ جاسی ہے؟ اے انگلینڈ جاسی ہے۔ ایک بار تساں اس دوپٹے چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیارا دوپٹہ ہے۔ ظاہر ہے تکنے جی پتہ لگنا کہ اس نی ڈیمانڈ بھی کافی زیادہ ہوسی ہے۔ کپڑا وائٹ ہی ہے اور اس نے اوپر جا کم ہویا نا، گولڈ وچ ہویا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واسطے بھی استعمال کرے۔ ماشاءاللہ، ایک بار تساں سوٹ چیک کرو جی۔ ٹھیک ہے۔ تکنے رہسو اس سوٹے کی۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کنی تا حاضر ہویا۔ امید کرنے آں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گلی چ اساں نکلی آئے، نکلنے ساتھ ہی دھپ بھی نکلی آئی ہے۔ ہن پہلو غبار پیا ہوا سی، ہر طرف نیرا ہی نیرا سی، پتہ لگنا سی کہ بارش بس پہنچی ہے۔ بادل تے جا چڑھے ہوئے، امید بھی ہے کہ بارش ہوسی ہے، پر جیسے ہی میں باہر انٹری ماری نا تاں نکلی آئی ہے دھپ۔ تے باقی ماشاءاللہ ساڑے گرائیں نا جا ویو ہونا نا، او اپنا ہی ہونا ہے۔ ایک واری تساں ساڑے گرائیں نا ویو چیک کرو اتھوں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ اور اس نے سامنے اے سبز سبز کھیت اور کھیتاں وچ چرنے ہون ڈنگر، تے ماشاءاللہ ویو بہت ہی پیارا لگنا ہے۔ باقی اتھوں ساڑے ایریے وچوں منگلا ڈیم نا ویو بھی ماشاءاللہ بہت ہی پیارا ہونا ہے۔ اتھوں اساں کی پورا منگلا ڈیم نظر اچھنا ہے۔ اے ہے کہ تھوڑی چھتا پر چڑھی جانا تے پھر ویو ہور پیارا ہوئی جانا۔ منگلا ڈیم نا بھی لیول اس ویلے آلموسٹ ہی فل ہویا، 10 تو 15 فٹ گنجائش رہی گئی ہے۔ اس تو بعد اے ڈیم بھرن جاسی ہے، پھر اے دکھ بن کسیاں وچ پانی ہوسی ہے۔ تے باقی ہائے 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 ہائے، مٹھی مٹھی تے پیاری پیاری ہوا چلی رہی ہے۔ تے اس وجہ سوں اساں اپنا شہزادہ بھی کڈی آندا ہے باہر۔ تاں ہن دیکھنے آں شہزادہ اساں کی جولنا آیا کدھر۔ ساڑی بریک اچھی تے لگی ہے ڈڈیال سٹی وچ۔ ڈڈیال شہر وچ یو کے آلیاں نا بہت ہی زیادہ رش ہے، بہت ہی زیادہ رش ہے۔ کیاں کہ چلی رہیا ہے شادیاں نا سیزن، شادیاں نے سیزن وچ ڈڈیال شہر وچ رش نہ ہوسی ہے، پھر کتھے ہوسی ہے؟ کیاں کہ ساری عوام اچھنی ہے شاپنگ کرنے واسطے ڈڈیال سٹی۔ اے رش ویکھی کنو ایسا۔ تے شادیاں نے سیزن وچ ہمیشہ ہی ہمیشہ ڈڈیال سٹی ٹریفک جام ہی ہوئی جانی ہے۔ کیاں کہ پورے یو کے سوں عوام اتھے اچھنی ہے شاپنگ کرنے واسطے۔ تے ڈڈیال سٹی سارا بلاک تاں ہوسی ہی ہے۔ تے یو کے آلی عوام آئی ہوئی ہے تے ساڑے ڈڈیال شہر وچ جتیاں اور کپڑے نی ڈیمانڈ بہت ہی زیادہ بدھی جانی ہے۔ اساں وی اسے گلا کی تکی تے اج ڈڈیال سٹی آئے ہاں کہ عوام کی اج اساں نویں سوں نواں کپڑا چیک کرانے ہاں۔ اس واسطے اساں جاساں ہاں کاظمی پلازہ برادر کلیکشن پر۔ اتھوں تساں کی ہر ایک ورائٹی ملی جاسی ہے، چاہے تساں کی شادی نی چاہینی ہے، چاہے پارٹی نی چاہینی ہے، چاہے تساں کی نارمل چاہینی ہے۔ او تساں کی ورائٹی ملسی ہے صرف برادر کلیکشن کاظمی پلازے وچوں۔ شاپ پر جلنے آں، اساں چیک کرانے آں اتھوں تساں کی کیڑی کیڑی ورائٹی ملی سکنی ہے۔ سبھاں سوں پہلے تساں ورائٹی چیک کرو اور سوٹ چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیارے سوٹ آئے ہوئے۔ سوٹ تاں پیارے ہے ہی ہے، نال انہاں نے پرس بھی ہے۔ اگر تساں پیسے زیادہ ہوئی جان، پاؤنڈ زیادہ ہوئی جان، او تساں انہاں نے اندر بائی سکنے ہو۔ سوٹ چمکدار ہے۔ ایک سوں ایک خوبصورت تساں کی اتھا سوٹ ملسی ہے۔ ایک باری تساں سوٹ چیک کرو ہے، اپرے سوں کنی تے نیچے تک۔ انہاں سوٹاں نی ڈیمانڈ بہت ہی زیادہ ہے اس ویلے آئے مارکیٹ وچ نویں۔ تے دروازے جیسے تساں اندر انٹری مارو، اتھا بھی ماشاءاللہ تساں کی ایک سوں ایک خوبصورت سوٹ ملسی ہے اور ہر ایک کلر وچ سوٹ ملسی ہے۔ جس کلر وچ تساں لوڑسو ہے، اس کلر وچ تساں کی سوٹ ملسی ہے۔ اتھے تساں ذراک نظراں اپر چاؤ نا، تاں اتھا تاں میں تساں دل خوش ہوئی جاسی ہے۔ اتھوں نظراں تاں اگے پچھے جانیاں ہی نہیں آ۔ ماشاءاللہ خان صاحب گئے سن کراچی، لاہور گئے سن، اتھوں انہاں نویں سوں نویں ورائٹی آندی ہے عوام واسطے، کیاں کہ اج کل سیزن چلی رہیا ہے شادیاں نا، تاں پھر عوام ڈیمانڈ کرنی ہے ہر ایک سوٹاں نی، اے سوٹ چاہینا جی، اے سوٹ چاہینا ہے۔ تاں خان صاحب سپیشل گئے کراچی، اتھوں انہاں اے ورائٹی آندی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے، تساں سناؤ۔ دعا کری اڑیا کرو۔ باقی ماشاءاللہ دکاناں بڑیاں رونقاں لائیاں ہوئیاں، ایک سو ایک نواں سوٹ آیا، بڑے چمک والے سوٹ آئے ہوئے۔ پتہ لگنا یو کے نی عوام آئی گئی ہے۔ بھین بھرا بہوں آئے نے ولایتوں، انہاں میسج کیتے نے تے تساں شادی نے سوٹ کنی اچھے۔ تے ٹھیک ہے، اساں سپیشل گئے نے کراچی، تساں نے سامنے ماشاءاللہ اشٹرا ماڑے نے تے ڈھیریاں لگیاں ہوئیاں اتھے۔ اے پتہ لگنا خان صاحب تساں راتی مڑی تے آئے ہو۔ مال کنی تے پھر واپسی۔ کتنے اک سوٹ تساں آندے؟ تقریباً 100، 200 تو اوپر سوٹ آئے نے۔ ٹرک پورا لدی جاندا نے۔ ہاں۔ جی، ایک سو ایک کلر جی تساں کی سوٹ ملسی ہے اور خوبصورت سو خوبصورت تساں کی اتھا سوٹ ملسی ہے۔ اے سارے سوٹ شادی والے۔ سب سو خاص ورائٹی تساں چیک کرو ہے۔ یہ دیکھو نا، ماشاءاللہ، دیکھو۔ بڑیاں رونقاں لائیاں ہوئیاں دکاناں پر۔ بس جی، اے تکو نا، نویاں نویاں چیزاں ہوندیاں۔ لوگ ٹک ٹاک پر تکی تے اساں ویڈیو بھیجی نے کہ اے دوپٹہ اساں کی چاہینا آ۔ تے اے سپیشل انہاں واسطے دوپٹے آندے نے جناب۔ تے اے ہن انگلینڈ کارگو کرساں انشاءاللہ۔ اچھا، انگلینڈ جاسی ہے؟ اے انگلینڈ جاسی ہے۔ ایک بار اس دوپٹے چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیارا دوپٹہ ہے۔ ظاہر ہے تکنے جی پتہ لگنا کہ اس نی ڈیمانڈ بھی کافی زیادہ ہوسی ہے۔ کافی زیادہ ہے۔ تے اے جڑا نا انہاں واسطے اساں سپیشل منگوایا۔ اے کتنیاں دوپٹیاں نی ڈیمانڈ ہے اس نی؟ اے تقریباً ایک درجن دوپٹے اساں آندے ہوئے۔ ایک درجن؟ تساں ذرا ایکسٹرا بھی آندے ہوسن اتھا دکاناں واسطے بھی؟ تقریباً، ویسے اے دوپٹے تھوڑے ایکسپینسو ہن، مہنگے دوپٹے نا۔ اچھا۔ اے 7500 نا ایک پیس اساں انہاں کی دتا آ۔ اے کتنے میٹر ہونا؟ اے 2.5 میٹر ہونا پورا، ٹھیک ہے۔ تے اے انہاں کی 7500 نا دتا، ویسے انہاں چیک کری تے دسیا سی 12500 روپے اس دوپٹے نا ریٹ سی آن لائن۔ آن لائن۔ جتھوں انہاں ٹک ٹاک پر چیک کیتے سن، لیکن انہاں کی اساں تقریباً 4000، 5000 تک ڈسکاؤنٹ دتا اساں انہاں کی، ٹھیک ہے۔ تے پھر انہاں کی اساں آرڈر پر منگوائی دتے نا، تے انشاءاللہ تعالیٰ اج اتوار ہے تے کل سوموار ہے، تے کل انہاں کی کارگو کرساں انشاءاللہ۔ کارگو تساں اتھوں کتنے دیہاڑیاں اتھا پہنچی جانا ہے؟ تقریباً ایک ہفتے نے اندر اندر انشاءاللہ مال پہنچی جانا ہے۔ اتھا ہوم، اتھا انہیں فون کرنے کہ اے تساں نا مال آئی گیا، تساں اپنا مال ریسیو کری کنو۔ تے ایک ہفتے نے اندر اندر، مطلب 7، 8 دیہاڑے نے اندر مال ریسیو ہوئی جانا الحمدللہ۔ جیسا کہ تساں گلاں سوں اساں پتہ لگا ہے، کوئی اگر بندہ آن لائن چیز تکنا ہے، تساں کی او فوٹو بھیجے، تساں او منگوائی دینے ہو؟ منگوائی دینے آں، ایک ہفتے نا ٹائم کنے آں، ٹھیک ہے۔ اگر مال حاضر ہونا پچھے تاں اساں انہیں آن لائن پیمنٹ کری تے مال منگوائی کنے آں۔ اگر انہاں کول مال نہیں موجود ہونا تاں کم از کم کسٹمر کولوں اساں ایک ہفتے نا ٹائم منگنے آں، تاں ایک ہفتے نے اندر اندر اساں منگوائی دینے آں۔ کچھ سوٹ اساں کول ایسے وی جڑے مثال ہے آن لائن خالی لبنے نے، ماریا بی ہوئی گیا، ازنیک ہوئی گیا، جیسمین ہوئی گیا، او زیادہ جڑے ڈیزائنر ہونے نا، او آن لائن انہاں تکنے نا، پھر اساں تصویر بھیجنے نا کہ اساں کی اے اے ڈیزائن منگوائی دیو، پھر اساں انہاں کی سپیشل منگوائی دینے آں، تے پھر سلائی شلائی جو وی کچھ ہونا نا، یا انہاں کی انسیٹ بھیجی ہونے آں، یا انہاں نے درزی ہونے اتھے کہ جاؤ جی فلانے درزی کی اساں نے سوٹ دئی اچھو، تے او پھر اساں ساری پیمنٹ انہاں کی کری ہونے آں، او پھر اساں کی گٹھے پیمنٹ لوائی ہونے آں۔ تے اے چیز کتنی دیہاڑی چاہیے؟ اے تقریباً 3، 4 دیہاڑے نے اندر اندر آئی گئی ہے۔ انہاں بدھارے اساں کی آرڈر کیتا سی، تے کل اساں کول آئی گئی ہے۔ ٹھیک ہے، کل شامی پہنچی ہے، اج چھٹی ہے کارگو نے دفتراں نی، کل انشاءاللہ اتھوں کارگو ہوسی اللہ نے حکم نال۔ تے تقریباً 5 تو 7 دیہاڑے نے اندر انہاں کی ڈیلیوری لبھی جاسی انشاءاللہ۔ شاپ پر ہور کہڑیاں کہڑیاں ورائٹیاں آئیاں؟ چیک اساں کری رہے ہیں کہ کافی نئے سوٹ وی آئے دکاناں پر۔ موسم چینج ہوئی رہیا، ٹھیک ہے۔ اے نوی بک آئی نے توکل نی، وسکوس کپڑے پر نے، ٹھیک ہے، اے تکی سکنے ہو۔ اے ماشاءاللہ کلر سو چیک کرو جو، کپڑا چیک کرو۔ ٹھیک ہے، اے نوی لیٹسٹ بک آئی نے، اس نے تقریباً پانچ تو چھ ڈیزائن ہیں۔ ٹھیک ہے، اے کیمرہ ماری کے نقصان، اے تکی سکنے ہو۔ اے اس نا گلا ہے اور سو نیچا چیک کرو، اے اس نا بارڈر ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت کلر وچ ہے، کپڑا بھی بہت ہی پیارا ہے۔ اس نی ڈیمانڈ بھی کافی زیادہ ہے۔ اس نا اے تکو، اے سمپل شلوار ہے، اے ماشاءاللہ بازو کی بھی ڈیزائننگ ہوئی ہوئی ہے۔ اے بازواں پر ڈیزائننگ ہے اس نی، پیچ لگے ہوئے۔ ہاں، تے اے نال اس نال جڑا نا دوپٹہ آیا، ماشاءاللہ دوپٹہ کی بھی پیچ لگے نے، فینسی دوپٹہ نے نال۔ دوپٹہ بھی ماشاءاللہ پیارا ہے جی، کلر بھی پیارا ہے ماشاءاللہ۔ اس نے وچ ماشاءاللہ اے تکی سکنے ہو۔ اے کتنے کلر وچ ہے؟ پنج کلر آئے نے، ون بائی ون سو ایک بھی چیک کرانا ہے۔ ایک ہے اس نے پیچ کلر ہے، ٹھیک ہے۔ ایک اس نے کیا پستہ کلر ہے۔ پستہ کلر۔ پستہ کلر، ٹھیک ہے۔ ایک اس نے وچ اے گرے شیڈ ہے۔ گرے شیڈ وچ اے سوٹ ہے۔ ٹھیک ہے۔ تے ایک اس نے وچ اے کلر ہے۔ اے کہڑا کلر ہے؟ اے پیازی کلر ہے۔ پیازی کلر۔ لائلک کلر بھی کچھ آخنے، کچھ پیازی کلر آخنے، ٹھیک ہے۔ کیا ڈیمانڈ ہے انہاں نی؟ مختلف ریٹ نے۔ انہاں نا جڑا ریٹ ہونا نا، اے انٹرنیٹ پر سرچ کری سکن کسٹمر بھی، ٹھیک ہے۔ جڑا آن لائن ریٹ ہونا، اساں اسے قیمتاں پر بیچنے آں۔ کچھ بندے ہونے نا، ہر بندے نی اپنی دکانداری ہونی ہے، کچھ جڑے نا او نیٹ تو اوپر بیچنے، لیکن اساں نا جڑا ریٹ ہونا نا، او نیٹ پر گاہک کی چیک کرائی نا، جڑا وی ریٹ ہونا نا حاضر ریٹ، اس نے مطابق اساں کسٹمر کی اس نے وچ وی انشاءاللہ اساں گنجائش کرنے ہیں۔ اے جڑے سوٹ ہے دکاناں پر یا شاپاں پر، جی، جی۔ اے آن لائن وی تساں لانے ہو؟ انسٹاگرام پر پیج بنتا ہوا بردرز کلیکشن ڈڈیال نے ناں پر۔ اساں نے جڑے دکان نے کارڈ نا، اس پر وی او مینشن اساں کیتا ہوا ہے۔ ٹھیک ہے، اس تو علاوہ اساں کچھ ایسیاں آئٹماں وی ہونیاں جڑے اساں انہاں کی کسٹمر کی واٹس ایپ نے ذریعے بھیجنے آں، ٹھیک ہے، کیونکہ اساں وچ بعض ایسیاں ورائٹیاں ہونیاں جڑے اساں نہ لائی سکنے آں، اساں نی دکانداری نا سسٹم ہونا ایک، سمجھی گیو؟ او فیر اساں کی کسٹمر جلا میسج کرنا نا واٹس ایپ پر، فیر انہاں کی ساریاں او PDF آ جو وی کوئی ڈیمانڈ کرنے نا، اس نے مطابق انہاں کی اساں ڈیل کرنے آں فیر۔ کیونکہ پچھے جے می میسج آیا سی کہ اے اساں کی سوٹ آن لائن ملی سکنے، تو میں آخیا سی ملی جاسن۔ تو ہن سو میں اس وجہ سے پچھی رہیا کہ سو بیا وی ہے کہ اے انسٹاگرام پر اساں لانے اور اس تو بعد اگر انہاں کول نمبر آیا تو انہاں کی اساں واٹس ایپ وی کری اوڑنا ہے۔ چیزاں نی ڈیمانڈ کرنے نا، فیر اس نے مطابق فینسی چاہیے ہونی ہے، شادیاں نے ہونے یا بکاں نے چاہیے ہونے، جس طرح نی چیز چاہیے ہونی نا، فیر انہاں کی اساں ڈیل کرنے ہیں انشاءاللہ۔ تے فیر جو وی ورائٹی ہونی اساں انہیں ساری بھیجی ہونے ہیں۔ باقی اساں ظاہر ہے ویڈیو چ وی پورے سوٹ چیک کری نہ سکنے۔ ڈیٹیل وچ انسٹاگرام یا اساں جا پیج ہے، اتھوں انہاں کی سوٹ ملی جاسن۔ اے ماشاءاللہ سوٹ سو چیک کرو جی۔ اس نے جڑے نا پرنٹ ہونا، قمیض اوپر کڑھائی ہے، نیچے چکن کاری نا بارڈر ہے، نال پرنٹڈ ٹراؤزر ہے نال، ٹھیک ہے۔ تے اے سوٹ وی میں تساں کی کھولی تے چیک کرانا ہے۔ ماشاءاللہ سوٹ وی چیک کرو، کتنا پیارا ڈیزائن ہے اور کتنا پیارا سوٹ ہے۔ اس سوٹے بڑی عمر نے وی لائی سکنے ہیں۔ ٹھیک ہے، ماشاءاللہ چیز تکو۔ پیارے کلر ہے سی، ماشاءاللہ۔ ٹھیک ہے، اے نال اس نال پرنٹڈ ٹراؤزر ہے، تساں تصویر وچ نہیں دسیا، اسے طریقے نال پرنٹڈ ٹراؤزر ہے، ٹھیک ہے۔ تے اے نال اس نال جڑا نا اے دوپٹہ؟ اے دوپٹہ ہے، پرنٹڈ دوپٹہ۔ اے پرنٹڈ دوپٹہ ہے جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے، اس نے چ تقریباً اے تکی سکنے سا کیمرہ ماری سکنے کہ ایک ایک سوٹ دساں نا تساں کی۔ ظاہر ہے۔ ویڈیو جڑی ہے نا، او گھنٹیاں پر لگی جانی۔ گھنٹیاں لگی جاسی تاں ورائٹی پھر وی نہیں مکن گی۔ پھر وی نہیں مکن لگی، تے اس مارے میں آنا چلو جڑی جڑی ورائٹی اس نے وچ ورائٹیاں یا کلر ڈفرنٹ، ایسا چیک کری سکنے۔ ماشاءاللہ، یہ سارے او سیم ہی ہے، اس نے کہ بس تھوڑا رنگ چینج ہوسن، کلر چینج ہوسن۔ ڈیزائن پرنٹ وغیرہ جڑے نا، او چینجنگ ہونی نا وچ۔ اج کل ظاہر ہے یو کے آلی عوام آئی ہوئی ہے، کیونکہ سیزن وی ہے، تو انہاں نے چھٹیاں وی ختم ہوئی رہیاں۔ یو کے آلی عوام کہڑے زیادہ سوٹاں نی ڈیمانڈ کری رہی ہے؟ ماشاءاللہ، جڑے میں سو کیجول ورائٹی دسنا پیا نا، اے آلی، اے سب تو زیادہ اساں کول ماشاءاللہ چلی رہی ہے۔ ماشاءاللہ، جڑے اس میں پرنٹ دسنا پیا نا، تے شادیاں نے تساں پتہ نا، او تے پھر ایک ہی فنکشن پر لگنا ہے نا۔ تے اے جڑی ورائٹی ہے نا، اے اپنے فیملی واسطے، گفٹنگ واسطے، دینے دوانے واسطے، مطلب جڑے نا، اے ورائٹی اساں کول زیادہ کھڑنی، کیونکہ اس نا ریٹ وی مناسب ہے، تے نال اس نی کپڑے نا جڑا معیار ہے، او بہت اچھا ہے ماشاءاللہ۔ تے کپڑے نا معیار اس نا خراب نہیں ہونا الحمدللہ۔ اگے اساں کوئی چیک کرانے آں، ظاہر ہے شادیاں نا سیزن چلی گیا، تھوڑی ورائٹی شادی آلی ہوئی جا تاں میں نا صحیح ہے۔ اے ماشاءاللہ اساں فراک چیک کرو جی، اور اس نا کلر وی چیک کرو، بہت ہی پیارا کلر ہے، موتی لگے ہوئے، چمک اس نی اٹھی رہی ہے، نکلی رہی ہے۔ بالکل، اے تیل والا فراک ہے۔ تیل والا؟ تیل والا فراک نے، ڈبل فراک اس کے اندر۔ ماشاءاللہ، اساں فراک وی چیک کرو جی، بہت پیارے اور خوبصورت فراک ہے۔ ماشاءاللہ، اے اس نا دوپٹہ ہے۔ لیس وی لگی ہے تے کڑھائی وی، کڑھائی دیکھو ماشاءاللہ اس نے۔ ماشاءاللہ۔ تکو۔ اس تو بعد آئے نے۔ اے ساریاں ورائٹیاں، اے سب آئے نے۔ شادی آلیاں، برات آلیاں، ولیمے آلیاں، مہندی تیل آلیاں، ساریاں ورائٹیاں اتھا موجود۔ مال آئے نے، کل شامی مال آئے نے۔ ہاں، میں پچھے جایا سا، اس ویلے اے لیناں نیچے سن، ہن تھوڑیاں اپر چڑھ گیاں۔ ہن اپر چڑھ گیاں۔ ماشاءاللہ، تکو نا ورائٹی۔ اے چیک کراؤ رہے نا، اے پیس کھولی تے چیک کراؤ نا۔ اے ایک نواں پیس آئی رہیا۔ عبداللہ جی۔ اے تکو، اے 14 کلیاں نی فراک نے، ٹھیک ہے۔ 14 کلیاں؟ ہاں۔ اے کلیاں کیا ہونیاں ہیاں؟ کلیاں مطلب جڑا اس نا فلیئر ہونا نا، او کلیاں اس کی آخنے نا۔ اچھا۔ اے 14 کلیاں نی فراک ہے، بہت بڑا فلیئر ہے اس نا۔ ماشاءاللہ، تکو نا۔ مین کہ اسی دو بندے سنبھالسن وی ہے۔ آ رہی ہے۔ اے ماشاءاللہ، اس نے بارڈر چیک کرو جی۔ ہینڈ میڈ کم ہویا ہوا نے ماشاءاللہ۔ ہتھاں نال کم ہویا ہوا؟ ہاں، ہتھاں نال بھی ہویا ہوا تے مکس کم ہویا ہوا۔ اچھا جی۔ تے اس نال خوبصورت کلر اور خوبصورت کم ہویا اس پر، ماشاءاللہ۔ بیلٹ ہونا نے، بیلٹ اس نال ہونا نے کہ ایک سو اپنے مطلب باڈی نے لحاظ نال فٹنگ کری کنو۔ کری سکنے اس۔ تے اے اس نال دوپٹہ نے، دوپٹے کی ٹسل بھی لگے ہوئے نے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ مثال ہے، چھ چھ کلر نے۔ پیارے سوٹ جی۔ ہاں۔ اے کلر سی، اس نے جو چھ کلر ہے۔ جس کلر اس سوٹ لوڑسو تاں او لبسی ہے انشاءاللہ۔ اے وائٹ کلر وچ۔ وائٹ آخنے کہ اساں کی فل وائٹ چاہینا۔ ہن اساں ماشاءاللہ اے سپیشل وائٹ ہی پسند آنے۔ ٹھیک ہے، فل وائٹ۔ کپڑا وائٹ ہی ہے اور اس نے اوپر جا کم ہویا نا، گولڈ وچ ہویا ہے۔ گولڈ ہویا ہوا، ٹھیک ہے۔ ماشاءاللہ، پیارا سوٹ ہے جی۔ اور اے تکو نا اس نال ایک ہے۔ وائٹ پلازو ہے، گولڈ، گولڈ کم ہویا ہوا نے۔ گولڈ کم ہویا اس پر بھی ماشاءاللہ۔ اور اے پر دوپٹہ۔ فل وائٹ سمجھی۔ فل وائٹ اور سائیڈاں بارڈر صرف اس نے گولڈ وچ ہے۔ بہت ہی پیارے سوٹ اتھا آئے، خاص کر تے شادی والے اور دوسرے جے تساں نارمل روٹین چ لائی سکنے ہو۔ اتھا تساں وزٹ کرو برادر کلیکشن پر، تے انشاءاللہ، انشاءاللہ تساں کی ایک سو ایک اعلیٰ کوالٹی وچ سوٹ ملسی ہے۔ اس بعد گرے رنگ نا تکو نا، پلازو والے ماشاءاللہ، تکو نا سیٹ باز نے ماشاءاللہ۔ اس نے تساں کی اے کلر چیک کرانے آں، اس نا جیہڑا نا پرس بھی ہونا نے نال۔ اچھا، پرس بھی ہونا ہے۔ پرس بھی نال ہونا نے۔ اے تکو، اے قمیض ہونی اس نال، ٹھیک ہے۔ اس نال تساں کی چیک ماشاءاللہ، پیارے کلر ہے جی، اور کم اس نے پر بہت ہی خوبصورت ہویا ہے۔ نال ہی ادا پرس بھی ہے، اگر تساں اس نے اندر کوئی چیز اپنی رکھنا چاہنے ہو، موبائل رکھنا چاہنے ہو، پیسے رکھنا چاہنے ہو، او تساں اس نے اندر رکھی سکنے ہو۔ بالکل۔ اے اس نال کرش نا پلازو ہونا نے۔ اے کرش وچ پلازو ہے۔ پلازو نے نال۔ اور اے دوپٹہ ہے اس طرح۔ ماشاءاللہ۔ اے دوپٹہ نے نال۔ بہت ہی پیارے سوٹ ہے جی۔ اے تساں کیمرہ ماری سکنے ہو۔ جس طرح اس نال میرون دوپٹہ ہے، اس نال بیبی پنک دوپٹہ ہے، اس نال زنک ہے، ٹھیک ہے، اس نال نیوی بلو ہے، ٹھیک ہے، اس طرح اس نے چ گولڈن بھی اساں دے وے نے، اس نال بھی اس طرح کنٹراسٹ دوپٹے ہونے نے۔ کتنے کلر چ سوٹ ہے؟ اے تقریباً پنج پنج، چھ چھ کلر ہونے اس نے۔ سیٹ ہونا چھ نا؟ سیٹ ہونا چھ نا، لیکن اساں کوشش کرنے آں جیہڑے اساں کول اتھے رننگ وچ چلنے نا، اساں زیادہ تر اوہی آننے آں، کیونکہ اساں آخنے آں کہ جیہڑے اساں مال نکلنا رہے۔ مال نکلنا رہے، کچھ ایسے کلر بھی ہونے نا جیہڑے پیلے، نیلے، کھٹے میٹھے رنگ ہونے، او اساں کوئی نہیں آننے، کیونکہ اتھے جیہڑے بھین بھرا اچھنے نا، انہاں نی ڈیمانڈ ہونی ہے جیہڑے اچھے کلر ہونے، جیہڑے اچھے کلر، پکے کلر ہونے۔ جی ہاں۔ تے اس مارے اساں کلر ہی او آننے آں جیہڑے اساں کول رننگ وچ زیادہ چلنے نے۔ ٹھیک ہے۔ اس تو علاوہ اے تکی سکنے تساں مہندی نے گاہک نا آرڈر ہے، ٹھیک ہے۔ او آرڈر نے سوٹ میں چیک کرانا۔ اے مہندی والا سوٹ ہے؟ جی ہاں، مہندی نا پلازو نے۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واسطے بھی استعمال کرے۔ ماشاءاللہ، ایک بار سوٹ چیک کرو جی۔ ٹھیک ہے۔ تکنے رہسو اس سوٹے کی۔ اس پر نظر ہی پینی نا، تے دل کرنا ہے کہ بندہ کنی جائے۔ ماشاءاللہ، اس نی بیک سائیڈ ہے، تے فرنٹ سائیڈ اس نی چیک کیتی ہے، بہت ہی پیاری فرنٹ ہوئی ہے۔ اور اس نال یہ اس نا فرنٹ پر کم ہے۔ ماشاءاللہ، بہت ہی پیارا کم اس پر ہویا ہے۔ باقی اس نی قمیض چیک کرو۔ گاہک نی جیہڑی ڈیمانڈ سی نا، او گاہک ڈیمانڈ کرنا سی کہ اساں کی لانگ شرٹ چاہینی ہے، ٹھیک ہے۔ تے ہن اساں اے جیہڑا نا نوی چیز آندی ہے، لانگ شرٹ ہے اس نی۔ ویسے اس نی شارٹ ہونی ہے۔ جی ہاں، ویسے ہاف ہونی سی شرٹ، بہت شارٹ ہونی سی، لیکن ہن جیہڑی کسٹمر نی ڈیمانڈ ہے نا، اساں او پوری کیتی ہے۔ اساں فل لانگ شرٹ وچ مال آندا ماشاءاللہ۔ ماشاءاللہ، تساں سوٹ چیک کرو، اس نا کم چیک کرو جی، بہت ہی نفیس کم ہویا ہے اس پر ماشاءاللہ۔ اور دوپٹے نا بارڈر تکو، فور سائیڈ بنتا ہوا نے لیس ہے۔ ماشاءاللہ تکو شیشے موتی نا کم ہی آیا ہوا نے ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ اس نے وچ اے کیمرہ تساں ماری سکنے ہو۔ اس نے وچ جیہڑے کلر چلنے نا، اے اورنج کلر ہے، پنک کلر ہے، مسٹرڈ کلر ہے، گرین کلر ہے، بلیو کلر ہے، تے ایک اے کلر ہے۔ اے سارے ماشاءاللہ اس نے کلر ہیں، ٹھیک ہے۔ اس نے وچ اساں ایک ایک سیمپل آندا ہوا، ٹھیک ہے۔ جیہڑا بھین بھرا اساں کی آرڈر کرنے کہ اساں کی چھ پیس چاہینے، چار پیس چاہینے، اساں ایک دن نا ٹائم کننے آں، اس نے وچ اے مال پچھے حاضر ہونا آ۔ پھر اساں انہاں نی ڈیمانڈ پوری کری کننے آں، جتنی انہاں نی ریکوائرمنٹ ہونی ہے۔ تساں اتھا لازمی وزٹ کرو ہے، تساں کی انشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے سوٹ ملسن، تساں نی ڈیمانڈ نے بالکل مطابق۔ کیونکہ نویں ورائٹی آئی ہے اور وائرل ورائٹی آئی ہے، جیہڑی اج کل چلی رہی ہے، تاں انشاءاللہ تساں کی پسند اچھسی تاں تساں کنی تے جاسو جا۔ اگر تساں اک نا ارادہ کیتا ہو، تساں ترے ترے سوٹ کنی تے جاسو۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔